بچے تیرے نہ لالا اب اچھی عمر کنی لالا وزن کنا کے اب اچھی عمر کنی وزن کنا عمر کنی کے سو 2 سال ڈیمانڈ کی بچی دی 95,000 اب اچھی تیرے نہ لاڑ دا کی رنگ رہا 5-6 بچیاں دا 5,000 ماں عمر کنی کنی وزن کنا کنا بچیاں دو من عمر اپنا موبائل نمبر دینا 222-13968 السلام علیکم بھائی جان بچے دے رہے ہیں لالا کھیریاں دوندیا کھیری دوندیا وزن کنا کنا قربانی اثر ختم ہی ہو سکتی اپنا موبائل نمبر دینا 5 67 44 5 47 الاٹ تیری ویر جی بھائی سارے کھیریاں کھیریاں عمرہ کنے کنے وزن کنا کنا ہے وزن ہے 2.5 مان کے 2-2 مان دے وزن 2.5 مان 2-2 مان تے انہاں دی عمرہ کنے کنے ہے تقریبا عمر ہے 12-12 13-13 میں 12-13 میں ڈیمانڈ کی کر رہا ہے 7 بچے اکٹھیاں بیٹھا دا جناب والے 55,000 روپے نے ڈیمانڈ ہے تے فائنل ہوئے سن 45,000 ماشاءاللہ بھائی جان 55,000 ڈیمانڈ کرن فائنل 45,000 ہوئے 2 مان 2.5 مان 2.5 مان وزن 10 رہا بھائی جان کوئی 1.5 مان وچ ہے نا موبائل نمبر بھی لینے ہیں اور شناختی کارڈ نمبر بھی دینا ہے بھائی اپنا موبائل نمبر دسنا 0305-3853-3814 السلام علیکم بھائی جان بچے لالا تیری ہیں یہ کنیا لالا بچیاں 10 بچیاں ہیں ਨਾਂ ਦੀ ਉਮਰਾਂ ਕੀ ਨੇ ਵਜ਼ਨ ਕਿੰਨੇ ਕਿੰਨੇ ਲਾਲਾ ਇਹ ਪੱਕੀਆਂ ਖੀਰੀਆਂ ਲਾਲਾ ਸਾਰੀਆਂ ਪੱਕੀਆਂ ਖੀਰੀਆਂ ਨਾਂ ਦਾ ਵਜ਼ਨ ਕਿੰਨਾ ਕਿੰਨਾ ਗਲਾ ਤਿੰਨ ਮਾਨ ਤੇ ਮੂੰਹ ਚ ਪੱਕੀਆਂ ਖੀਰੀਆਂ ਨਾ ਨਾਂ ਦੀ ਡਿਮਾਂਡ ਕੀ ਕਰ ਰਹੇ ਹੋ ਸੇਲ ਕਿੰਨੇ ਕਿੰਨੇ ਦੇ ਹੋਈਆਂ 95,000 ਡਿਮਾਂਡ 95,000 ਰੁਪਏ ਇੱਥੇ ਸੇਲ ਕਿੰਨੇ ਦੀ ਕੀਤੀ ਨੇ ਦੱਸੇ ਦੱਸੇ ਬੱਚੇ 87,000 ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਜੀ ਭਾਈ ਜਾਨ 95,000 ਡਿਮਾਂਡ ਕੀਤੀ ਹੈ ਤੇ 87,000 ਨੂੰ ਇੱਥੇ ਮੰਡੀ ਤੇ ਸੇਲ ਹੋ ਗਈ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਬੱਚੀਆਂ ਖੂਬਸੂਰਤ ਹੈ ਆਪਣਾ ਮੋਬਾਈਲ ਨੰਬਰ ਦੇਣਾ ਭਾਈ ਜਾਨ 0304-394-94-97 ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਜੀ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਭਾਈ ਜਾਨ ਦੇ ਬੱਚੇ ਹਰ ਟਾਈਮ ਦੇ ਕੋਲ 20-25 ਬੱਚੀਆਂ ਮੌਜੂਦ ਰਹਿੰਦੀਆਂ ਨੇ ਇਹਨਾਂ ਵਜ਼ਨ ਕਿੰਨੇ ਕਿੰਨੇ ਹੋਵੇਗਾ ਲਾਲਾ 3-3.5 ਮਾਣ ਤਾਈਆਂ السلام علیکم بھائی جان بچی کھیری دوندی لالا وزن کنا عمر کنی 4 مان عمر کی ہے سو 2 سال ڈیمانڈ کی کر رہے ہو 1,35,000 اپنا موبائل نمبر دینا 0322-13-6098